Ya mezani Selamun rahmetullah. aleyküm Hakem Ahmet Efo. Aleyküm selam ve rahmetullah. Şul huşubot ve temin hukuk şarvan da turistin vücudu ra hem çünkü şarvan yaptı. Ne yagon çiş iyi hami vapsi mant hiç durumat basavot diyorsun ki savaşa dar bulay millet istifoda burada işte. Bu var Yedim kanka. yedim. İyi hiç hangi Rahim mant rahim. Kendine iyi şey var. tova kadar magabzana makam amadık bu. Hani kıvaya kaysa kalmıyor ki mardım ila diga boğar mekan. Mo da si sovdiden çıkı mardıma çıkı bu kış mardıma da rüzoy modaroşuna buradan zildon karda mardıma bahçoşuna bir kıştan modarora bir farzan kadar ibruma da akar yapıştıra hava himoyat kadiste. Vapşe taşı mantı ya akşam ebura basavod megirah yol meka ki mardım ila ozı kuş mekan ba ayk savolo bu megreza. Tu savod ikişe da bulay mardım istifoda buradiste. E mor tu bore hami savodor kut far do ruzi kıyama da peşam Allah jo me ki ne ki şuma agari kadar zulm me budi ku ne brumadi ne ku da bu da nami şabaka ihtimoyi kati akem amadı ku me brumadi gab me zadi ruy şot bari çiden hani buraya gab na me zane çiden video vuzup kati buraya gab zane bu şuma da bine kani çimo ay peşvotan tarafdori kadesi duh na me kli aga şuma bu buraya Şimdi bu buraya ki gab zanem ma kati ton mebrun mo mebrun kati ton gab mezanem mo da şov savol dorem. Şimdi ay peşvot onu himoyat kadese buraya rüşot gab zanem. Bari ki mo mebrun ki fardo tura hiç kani gona mekna kati diya ka salon na mekna. U ya tadi gaj duruma dağdaga ka dağdaga ka kua ka u duh kuna ki nem mojiro akorat ka tanqit ka mo iş buruma da kış girifte iste tanqit ka mo dari tocik vallohi bile aka to hojra tuvalet da sadavot diyi metaj brava aka Moda je tođi tuvalet çüştü işte. Vallahi billahi me gumaga ma durum bu makamı. Ne ki iyo da kuyna Mega ki kanki di mu oji da kat dobro ojad. Mega benomusa. Barre hami me gum. Mega ki gaş bu benomusa i bar zane ki merava da drasya kor mekina. Agar bugün ki u piş nadora, aka nadora, ota nadora, şavhari benomusa iş voka alam bazış benomusa ki talok şkadas va panş kudas diga çokna u kuda koşa u zana ki beçora. Mega u benomusa i. Çiş bu gumi. İn ami hamaş yora این همی رحمانو این همی را همی خیلی کده گه با مردم همی زدن شکستن کتی رفتار کنی اخورت چون کنی تمام ایا سوا چون همی خیلی این همی اگر مرد می بودن ریشکاد می بودن گب می زدن بله صد درصد همی بو برویان مردک بولی از بسی گب زنن بله ای ده پدری و چهت نالد هر رومی زود رحمان و زود دگیم پدری رحمان و فن نالد پدر اختم نخو توی قدر مهاجری که ترا مخرونا پل روی مکنه تو پد نالد رفته ای پلی مردم رفته ششتا خوردستی چلوی مردم یا کس بیا یا خد نویسی میگه پل ندارونگا چلا تاته چلا تاته گوش بور تاته ایتاته ایتاته می نویسیم با می بیو پل نمیتی با این همی چیزی رو پدر پدری و تاتو نالد هر رومی و مهاجرت که قطعی بینصف کردن برو ایجا کو گابزن کون تامه درونا مهاجر پگر احمانو خودش میاد ترم بزن که تر مهاجر رو را قرار کردی دا پدری و چرد نالا تساق با چرد هر رومی و ایجی دو یک سوا درست اومده انامیتا ما پلوتی دولتی جونی دورا پیشو آرام تا زدگی تونن دایوز تون میگن بینوموز تون میگن باش ما پل روی کنی دا باران دا ملسو پل بتیان شما باید والله دیگه پل بار بار همیس همی فقط بتیه که بخران سوا دورش دا مفتستن همی برای سواد دارش که نمیجاوز برو من خشه ای بیای قطعا منطقی گب زنه بیای از گب نگریزه خود ای گب نگریزی که وقتی سن هیمویت چون دوشیبات گب ندن ای هیمویت که در پیش خدا چه بچه ها را فرزنده را تو نمیبینی یک گونچی نه که تو نامرد آدم بوده که سواد اخته دبلوی منفیت و دبلوی منفیت و مردم استفاده بردشتی اگر تو یک سواد کافی ملک تو سواد اخته زور مردک باری که مبرانی پشتی را و پشتی مهاجر و پشتی هموطن ها را میگه که اینجا دردی ملت تا گفته استن درد دل ملت نه که تو پدانالات آدم بدای تو بگو که ما در روز میگم که تو پدانالات آدمی که تو برومدا پشت از ظلم گرفته سی قدر مردم در عذاب شو بود در نظر آمد چوپلوس رو پدانالات گفته است الله بزن اتا تو بر سواد دار هم تر آقا من گفتم تماشا دارین این مردم میان کو این مردم میان کو چنگرو کد میشن اون پدانالاتی بیسوی شکمو دازمی شکده شکده دیگه میره کو یا 90 کیلو پدانالات برای همین که مردم قطعی دیگه بوزی نکرد والله قسم این ظلمی تی کرده است این مردم دقا ای چواشه است که میگذارونان ترا دیگه دقا پیمان تو ترمای ولی تو کرپیش نیام نمیرسی بخدو تو بوری دیگر میگم ظلم بس که رحمان افکی تو ترمای کرپیش نیام نمیرسی این یتیم افترا یعنی متپاسا بیدارا که مردم هم آماده استن بخدو قسم تو گوری اوچه تمکن در گوری مریم میمیزن مردم بوری دیگر میگم با این مردم نمیشه میکنم پدر نلا
حرام زده سیه چونه میکشی زن شونا تجاوز میکنی زندونی شون کردستای مهاجر شون کردستای توالت شوا کی روس شون کردستای چورکا و جمشور شون کردستای دین شونا مان کردستای مسجد شونا رستوری ناموسی زنی زن شا رسیدستای حجاب شا گرفتستای کودکا شونا ای دین دور کردستای با خدا کو می قپانت کو دیگر رحمان افته کو با زندون کرپیش دینا میرسی اکو فرزندو تا کو بقپن کو با خدا قسم دیگه او پدزمینی خدای کردگی ته همش از بین نروند رحمانو بر وقت اونجا رو مفهمیدگی بر وقت جای خود پر خود خود گرفتنو تا فهمیدگی هم تلخوی خود گفتگی مونا تکش تو وگون ره نداری که رحمانو اکای محمد پا بگویم ممکنه گرزنه مکر همه پرزیدنت نباید بچه‌ش در برش مونه یگان اولادش باید پرزیدنت در تاجیکستان شه یگان اولادش باید در حکومت کنه این وجه قانون چکانه که رحمانوف بچه‌ش رستم آزاده و تخمینا قصور بچه‌ش همه چیز دیگه چقدر سواد تا برآمده همه زیدی مردم استفاده میبری این وجه خودش قانون چکانیه این خودش قانون چکانیه رستم آزاده و تخمینا قصور بچه همه تمام تجارتورا مناپولیا کادگراتی دیکتاتورش میگیم بدون که همو دیکتاتور برای که استودیو را ایسا تو بیکارا مکتب را نقلت کورا هم اجرا ای دیکتاتور سای سو میشه همی سواد چاکو دیگه هر خاطر سواد داره تو یا به اون طرف خاطر سواد استفاده بر برای اون طرف سواد تنها برو دمو استفاده نه بر ما سواد میدونین هم را میدونین تو پلانا را بگی پن تمام اولو چه دم کاموتو بلان موندگی خودش چه تو برو مدار هوای حمایت میکنی وقت جو قانون شکست است مودا پرزیدنتی در کره که هیچ کنه داشته باشه سغیره باشه فهمیدی سغیره میگیرن بیچاره سغیره که تاجیکستان کد یعنی یک چیز قیمت این چیزا بود بالا هیچ ما میفهم چیز قیمت چی دا گیره نه که همون چیز که قیمت بود تو یه طرف باید ارزون کنی این طری نیست فکری مردم نسکا اکای محمد پو بهترین کانال ای الله نگهبانت باشه که الله هر روز بنمازون دود میکنم اکا شری نری اکا همین اکا کو بهترین شخصیت اکا ما در خدمت شما برادر ما هیچ کس نیستیم جز خدمتگار شما هم خداوند ما را به خاطر خدمت برای شما آفریده است یک برادر مایده که شما هم در خدمت شما هم هیچ کاری نکردیم هر کاری که میکنیم به خاطر رضای الله و به خاطر بهبودی این وطن است من همچون برادرت بودم و من هم تر همچون برادر میدونم و برای یک برادرم خدمت دارم برای مادری تو برای تمام زنهای ملت تاجیک برای تمام مادرای ملت تاجیک هر چیزی که از دست میوی انجام دادیسن والله بدودن جانم آمادم تو این ملت آزاد شود تحقیر مون میکنن توهین مون میکنن دروغ میگن تهمت میکنن با هیچ رو نشیدیس از دیگه بزید این ملت مبارزه برده ملت بدون که تا اگر قوای بزرگی اینا نمیتونن ما اوترا یگان کار کرده اگر ما قوا باشیم ولی اگر ما را به تنها تنهایی میشکنن و ما شما را غلام میکنن میگردن ای برادر و ای ملت تاجیک شما آگاه باشید که ما را باید تجزیه و جدا نکنند تا اینکه وطنهای مشکنند ما را سلامت باشی برادر گرامی بر آخران سخن ما بگو مکا بله اکا برای همین مقامات های تاجیکستان گفتنی هستم که همون برای شعرهای نرشک اگر ندارم تون برای کم شعرهای که همین مردک باری مردک هم خیکو نستان دل کوی اخلاق مقام داره ما همش حکومت اینجا حکومت همش اینجا تا حکومت هم گناه همش گناه گور نیست بیچاره اخلاق کو واقعه دل کو فکر دیامو میگن همو جبر کام جان نمیره وای اخلاق ای میگه خرات نه بیچاره نستان دل اخلاق کو دین هستن همه اخلاق گنده بود دین اسلام دوست میدونن اکا زیاد تر دیدم چون بوشا همورا داخلن بله سلام هم 120 رنگ اکا الله نگهبان بوشا اکا سلامات بشه خبر راست اون اکا الله نگهبان مرحبا